رب کریم با بدغا وقت کے وئی محبوب تسر اچت کا اس توائے چھتا سوک واری چھتا اگر حساب و کتاب دا اغن چالو کرو اس دیز احتاج ہو سو چکے زمان دا پیغمبر دے عظمت تا دیز کیوں گو رہے دے شان تے ہو گو رہے او بیا امام الانبیاء پا دے سجدہ چھ پریوزی نو دا زمان استاد پارا پریوزی خاتم الانبیاء صلی اللہ علیہ وسلم دا سجدے نسر اچت کی چھ اللہ فرمائی چھ محبوب راولا حساب و کتاب چھ چالو کم خستا پہ اختیار چالو کم چھ سوک تارا مخی تکڑو اغن بے چالو کم خاتم الانبیاء صلی اللہ علیہ وسلم ور تعرض کی زمان پروردگارا ما پا امت باندے نظرو کر زولو رب ما تا پا امت کی آغا سڑے پا نظر راغے چھ زد غار حیران را روانو ما رنبے پلارا کی مخی لسوک راغلو او اغا ما تا ہوئی چھ ما ور تسنگوئی چھ اللہ قرآن راکڑو اللہ نبوت راکڑو اللہ جبریل راہو لے گلو اللہ تاجی ختم نبوت زمان پا سر باندے کی خودو رنبنے سڑے داو چھ اغا ما ندی کے سوال ندے کڑے بلکہ ما نے صرف دا تا پوس کڑے دے چھ اے زمان ملگریا سچا لوشو چرتا نپا منڈا منڈا را روانے ما ور تا جواب چالو کڑو ما ور تا وی چھ زد غار حیران راغلم دیر روز غار حیران کی پروتوم اللہ تا جبریل راو لے گلو زاللہ نبی و رسول جوڑ کلم اللہ دا غی نپال تاجی ختم نبوت زمان پا سر باندے کے خودو اللہ را تا کتاب چالو کڑو دا صورت العلق آیاتون میں وطورو لچے اللہ فرمائل چھ اقرا بسم ربک اللذی خلق خلق الانسان من علق اقرا وربک الاکرم اللذی علم بالقلم علم الانسان ما لم یعلم عز اللہ پیغمبر کرم ویدگر امبے کسو چھ غمات ویچی انی اشہدو زا شہادت کم انکا رسول اللہ زا شہادت کم چھ اللہ الہ الا اللہ زا شہادت کم چھ اللہ یو دے سنگا چھ تاوی چھ نشتے بالمعبود لائق دا عبادت مگر یو اللہ دے او بیائی داو فرمائل چھ انی اشہدو انکا محمد الرسول اللہ زدا شہادت کم چھ تا محمد الرسول اللہ تا دا اللہ رسول دا اللہ بنداو دا اللہ رسول وی آغا سڑے چھ کم ما پرنبے پخبل مسلبان دے ودرولو آغا سڑے چھ دا کم کور دا ٹولو صحابو دا غید کورون دروازے میں دا بیت اللہ نا دا مسجد نبوی نا بندے کڑے وے لیکن دا غیو سڑی دا حجرے دروازہ میں کلاو ساتلے وے چھ دے وہ مسجد نبوی دا نیغ رازی کم چھ ما پخبل مسلب ودرولو دا آغا سڑے کم سڑے چھ کل دا معراج پا موقع باندے کل ٹول مشرکین راجم اشو ابو بکر لراغلل ابو بکرم دا قریشو دا خاندان یولوی سردار دے ورتوی ملگری خودنن یوبل دعوی کڑی دا اغوی چیزد شپی پا براق باندے کی ناستم بیت المقدس تلارم بیت المقدس نروان شم یو آسمان دویم آسمان درم آسمان سلورم بینزم شبگم وم تلارم صدرت المنتحہ تاورا سیدم بیت المعمور تاورا سیدم بیا پا ٹولو جنتونو دوزخونو اگر زیدم پا ٹولو آسمانونو اگر زیدم ٹولو انبیاء سرم ملاقاتو شو رب سرم کلامو شو رب رالا بینزم انزون راکرل اولی پنزوس راکرل بیا لارم دشپگم آسمان نا دوبارہ تلین بیا می اللہ تا درخواست اکڑو اللہ زما امت پنزوس نشی کولے اللہ وی سلویخ شو زا دوبارہ چشپگم آسمان ترال موسیٰ علیہ السلام واپس کرم بیا لارم ماورتوی چی اللہ سلویخم نشی کولے زما امت کمزور دے اللہ را تا اوفر مائل چی زا لارش دیرش مکڑل بیا را تا موسیٰ علیہ السلام وی چی واپس لارشا ستا امت دیرشم نشی کولے پروز اشپگی دیرش منزون نشی کولے زا دوبارہ بیا لارم پسلورم زل باندے ماوی چی پروردگارا زما امت دا طاقت نلری چی اغد دیر شکی اللہ را تو فرمائل زستا امت لمی پینزا ورکڑل چی کل پینزا می روڑل موسیٰ علیہ السلام را تو بیا او فرمائل چی واپس لارشستا امت پینزم نشی کولے وی چی بیا مالا حیا راتلا زب اقبل اللہ لسنگزم مالا حیا راتلا و آغا حیا اللہ پا حضرت ابو بکر کے دا محمد الرسول اللہ نا منتقل کڑی و ابو بکر کے مچولے و وی بیا ما تا اللہ او فرمائل چی محبوبا پینزا دی قبول کڑل پا پینزو در توزی و بل انعام در کوم ستا دا امت دا پارا کئی با پینزو سواب با دا پنزو سو ورکوم دامیم در لدر کڑو زکا چی زما پا فیصلو کی تبدیلی نرازی لا تبدیل لی کلمات اللہ ستا دا اللہ پا کلماتو کی تبدیلی نرازی اللہ با دا پنزو سو سواب ورکو ستا پا درخواست باندی راو ستا دل پینزو تا لیکن با پینزو با سواب دا پنزو سو در کوم دا ستا دا امت شان دا بل جانشتا